بسم الله الرحمن الرحيم شیر کیا بات ہے میرے بابر شیر شاباش شاباش جیویں ماما جیویں جیویں سرمد پہلوان جیویں جیویں کیا بات ہے کیا بات ہے شاباش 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 صدقے صدقے ماما صدقے جیویں سرمد پہلوان شاباش کیا بات ہے عرفان پہلوان شاباش شاباش عرفان پہلوان پٹھا استاد نادر پہلوان کشتی ٹھا گئے ایک تاڑی بابا چاہوں گے نادی زوردار تاڑی چا مارو شاباش شاباش بابا